السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی، والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن بہدیہ اہتدی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شہناز ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ بنی اسرائیل ءَ را ہکل دئیگ ءَ رند کلیں جہان ءِ دیم اے خبر ءِ گورا گردینگ بوگ ءَ انت کہ إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول پہ تمام بشریت تک قیامت۔ و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را ایک قرآن کہ گون انت، ہمے قرآن آئی راہ و رہبند و آئی چراغ و آئی رہشونی انت پہ تمام قوم و قبیلہ، پہ تمام دور و زمانگے و ملک و راج و قومانی انسان۔ گڑا شما بنی اسرائیلی ہم وتی دیما ہمے بگردیں۔ چیا کہ إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ اے قرآن شمارا رہشونی کنت پہ ہما کاراں کہ پہ حق و انصاف و پہ خیر و برکت محکم و مضبوط تر۔ شمارا خیرانی ہما راہ با کہ آ راہانی روگ شمارا پہ منزل سر کنت۔ شما گار نہ بے، شما نہ شترت و نقصی و پرشت و پروشی شکار و آماچ نہ بے۔ و اے قرآن چے کنت؟ يبشر المؤمنين، ایمان دارانا، ایمان آروکانا مستاگی دنت، بشارت دنت۔ مومن کئے؟ الذين يعملون الصالحات، ہما کس کہ نیکیں عمل کننت و نیکیں کار کننت، مومن ہمایاں۔ و اے قرآن آیانا مستاگی و بشارت دنت، اے خبرے کہ أن لهم أجرا كبيرا، پر آیاں تیار و جریدہ و آمادہ انت یک زنڈیں مزنیں ٹوہیں اجر و مزے۔ اجر و مز ہمارا رسیت کہ کاری کنت۔ کاری یک کنگ ءِ سبب ءَ آرا یک مزے رسیت۔ گڑا کسے کہ ایمان آورتا، أن لهم أجرا كبيرا۔ و أن، اشی معلوم بوت کہ ایمان مستریں کار انت کہ انسانی کنت۔ یک رندا ہرچ کارے کہ کنت، چہ نمازی، چہ قرآن تلاوتی، چہ مرگی، میری، مالی، چیزے وتا پہ اللہ سپرد کنت، اے ایمان بنیاد سر۔ گڑا آ کسان کہ ایمان آورتا، أن لهم أجرا كبيرا۔ چہ کہ ایمان آرا تمام کاران فرمائی۔ ہرچ کارے کہ کنگی انت، ایمان آیانا فرمائیت کہ اے کاران باید بکنے۔ کاران کہ کم مز ہر رستی و اے عمل برکت آیا۔ ایمان و عمل ہورا۔ وأن الذين، دومی اے گپے ہم قرآن بیان کنوکیں کہ وأن الذين لا يؤمنون بالآخرة، و ہما کس کہ آیانا پہ آخرت ایمان و باوری نیست، أعتدنا لهم عذابا أليما، پرایاں من جریدہ کرتا یک دردناکیں عذابے۔ عذابے کہ اے درد گڑا ہچبر خلاص نہ بی، کم نہ بی۔ ہنچیں دردے کہ مکمل آیانا ہمیشہ پہ درد کنت و دمان پہ دمان آ درد گیشتر بی۔ انچو کہ قرآن کریم دگہ جاہے فرمان کن، جہنم آس ءِ تہا آیانا پیلوشگ بی، کلما نضجت جلودهم بدلناهم جلودا غیرها۔ اے یکیں کش ءِ پوست کباب بیت و برجیت و رچیت و گار بیت، تنا وقت دومی گور ءِ پوست برابر بیت۔ اے گورا کہ پدا پہ آس و انگران کننت، دومی گور ءِ پوست تنا وقت برابر بیت، تاکہ عذاب ءِ اے سلسلہ یک پیم برقرار بیت۔ انسان بدقسمتیں چیزے، یدعو الانسان بالشر دعاءه بالخیر۔ اگر وتی خیال ءَ مداری، چاہے بدنصیب تر دیکھے۔ و انسان یک عادتے، ہنچو کہ خیریں کارے واسطہ پہ مرگ و میر و دعا و فریاد و زاری کنت لوٹی، ہمے پیما پہ وتا تباہی و گندگی دعایا ہم پہ ہنچیں لچناکیں اندازے۔ انچو لچیت و ہمے پیم لیزگی کنت و لوٹیت کہ اے اللہ تباہی بیار، اے اللہ منا نعوذ باللہ برباد کن، منی چکا نعوذ باللہ برباد کن، منی فلان چیزا برباد کن۔ ہما پیم کہ پہ شری و پہ خیرا دعا کنت و لیزگی پیش داری، پہ خرابی ہم لیزگی پیش۔ وجہ ہی چی؟ وکان الانسان عجولا۔ انسان پیدائشی طور، اللہ فرمان کن، پیدائشی طور انسان ہست انت و بوتا اشتاپو، ہرچ کارے باید زوت بہ بیت۔ کارے کہ اگر روچے کہ باید گھنٹہ یا ساعتے تہا بہ بیت، ساعتے، دمانے، دقیقے تہا۔ وکان الانسان۔ اے انسان اے صفت و اے شر و گندگ تمام بود اللہ ءِ طرف آرا رستگاں، گڑا آ وتی اے نزوریاں بزانت و بداریت و اللہ ءِ راہ کہ چہ پیم پرائی گیشینگ بوتا، ہما راہ و رہبنداں بروت۔ و اے بزانت کہ ان هذا القرآن یهدی للتی هی اقوم۔ پہ ہما چیزا کہ محکم تر و مضبوط تر و خیر و برکتا نزدیک تر و قریب تر و مفید تر۔ قرآن ترا ہما کاراں کہ تئی دنیا ہم تئی سر چست بہ بی و تئی آخرت ہم تئی اجر و مزد ترا سر پورا و مکمل۔ گوں ہمے دانکاں مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔